بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دی ݙیہاڑ ہے، 14 تاریخ ہے رجب المرجب دی، 4 تاریخ ہے جنوری دی، 23 تاریخ ہے پوہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ تہاکوں میں زندگی دی بے ثباتی ݙسیساں، جیڑھی میں آپ اکھیں نال ݙٹھی ہے۔ ݙوجھی ڳالھ ہے، سرائیکی دی مثال ہے کہ ہیݨا ہلال ہے، ایندے اتے میں تہاکوں تھوڑی جہی ڳالھ کریساں، تساں ویڈیو دے نال رہسو۔ پچھلے ݙیہاڑیں دی ڳالھ ہے، میں ویڈیو بݨائی، ڈاکٹر فدا حسین ببر وستی فوجا دے وچ کلینک ہاسی۔ عشاء دی نماز پڑھ تے آئے، گھر ویندا پیا، بندے سݙے کہ ساکوں دوا ݙے۔ او کلینک کھولے سی، پیشنٹ کوں ݙٹھے سی، اوندے واسطے ٹیکہ بھریندا پیا۔ انہاں مریضیں وچوں ہک بندے نے اوندے تے حملہ کر ݙتا۔ چاقو مارے نے، چک ڳئے، گولی ماری نے، او وی چک ڳئی ہے۔ بالآخر جلے انہیں ݙٹھے ہݨ ٻدھویندے تھی دھاڑ دھاڑ شروع کر ݙتی ہے۔ اوں غریب کوں متھے دے اتے رکھ کر فائر مار ݙتے نے۔ او شہید تھی ڳئے۔ رات دی تاریکی دے وچ بھڄ ڳئے بندے، 20 ݙیہاڑ تھی ڳئے ہن۔ کوئی بندہ گرفتار نہیں تھیا، پتہ نہیں لڳ سڳا اینکوں ماریا کہیں ہوئے۔ اساں ہی آواز اٹھیندے رہ ڳیوں، وستی فوجا والے لوگ ہی آواز اٹھیندے رہ ڳئے انہاں اتے۔ مقامی ایم پی اے کوں اساں زحمت ݙتی ہے کہ تسی تعزیت ہی کرو، انہیں ورثا کوں ذرا اپڈیٹ ہی کرو۔ علی یوسف خان لغاری ایم پی اے ہن، تعلق ہے، دوست ہن، میں وی ڳیا سݙے نے بطور میڈیا پرسن۔ میں ٻیٹھا ہمی اتھائیں، انہیں مطلب یقین دہانی ݙیوائی ہے انہاں دی اولاد کوں کہ بابا پریشان نہ تھیوو، چند ݙینہیں دے وچ انشاءاللہ اے مسئلہ حل تھی ویسی تہاݙا۔ اتھائیں ہک بندہ ودا ہا رانا عبدالجبار، اونکوں بارا ہی سݙیندے ہن پیار کنے۔ انتہائی خوش اخلاق نوجوان، سوہݨا پیارا، صحت مند نظر آوݨ والا، مطلب اے محسوس نہ تھیندا ہا کہ اینکوں کوئی تکلیف ہے۔ اساں جیڑھے ویلے اتھوں روانہ تھیوݨ لڳوں، او بڑا اساکوں آہدا رہ ڳئے کہ تسی میݙی چاہ پیتی ڄلو، ڄلو ذرا ٻہندوں، تہاݙی میں خدمت کرینداں، کھانا کھا گھنو، یہ وہ، مطلب اے اپݨا ساݙے نال محبت ونڈیندا رہ ڳئے۔ سویرے اطلاع ملی ہے کہ عبدالجبار جیڑھا ہے او اللہ کوں پیارا تھی ڳیا، ہارٹ اٹیک دے باعث۔ ہݨ یقین کرو، افسوس تھئے کہ ہک بندے دے نال اساں ودے رہ ڳیوں تے او ساکوں آہدا وی رہ ڳئے چاہ پاݨی دے واسطے۔ ساکوں پتہ ہوندا کہ اے اوندی آخری خواہش ہے یا دعوت ہے، اساں اوندا دل نہ تروڑیندے، رکھ گھندے، اساں ویندے، اوندے نال ٻہندے، کجھ وقت گزار گھندے۔ اساں لوگ جیڑھا ہے نا، پوزے شوزے ݙیندے رہ ویندوں، پھوت پھات ٻدھی رہ ویندوں، اساݙیاں سوچاں ٻیاں ہوندن، تھیندا کجھ ٻیا ہے۔ کہیں کوں کوئی پتہ کائنی ہوندا میݙا کیڑھا لحظہ ہے ایں دنیا دے اتے۔ یقین کرو، اساکوں پتہ لڳ ونڄے کہ اساں مکے ودوں، اساں سویرے کائنا ہوسوں دنیا دے اتے، تاں اساں اتنی شریف بݨ ونڄوں، اتنے ٹھیک بݨ ونڄوں کہ دنیا اساݙے اتے رشک کرݨ پئے ویسی۔ اساں نہ کہیں دا حق کھوسوں، نہ اساں کہیں کوں اوکھا سوکھا لیسوں، تے نہ کہیں قسم دا پوزا پنگا ݙیسوں کہیں کوں۔ ہیݨا ہلال والی مثال اے ہے کہ اساکوں ساݙے مذہب نے، ساݙے قرآن پاک نے حکم ݙتے کہ دشمن دے مقابلے دے وچ اپݨے گھوڑے تیار رکھو۔ گھوڑے ہوں ویلے دے مطلب حالات دے مطابق استعارہ ہا۔ اصل دے وچ آکھیا اے ویندا پیا کہ اپݨی معیشت دے نال نال، باقی چیزیں دے نال نال تساں اپݨے تحفظ دے واسطے جیڑھا ہے نا ہتھیار ہی ٹھیک رکھو۔ دنیا دے سارے ملک ہن جیڑھے نا، انہیں دے کوئی تھنک ٹینک ہوندن، اپݨے تکڑے تکڑے بندیاں کوں، سیاݨے بندیاں کوں اکٹھا کریندن۔ انہیں دے ذمے ہوندے کہ تساں سوچیندے رہ ونڄو کہ اساں اڳوں تے کیا کرݨا ہے۔ اپݨے وجود کوں اور اپݨے اثر و رسوخ کوں برقرار رکھݨ دے واسطے اساں کیا کیا کرݨے، اے صلاحیں ݙیوݨے تساں۔ ایویں امریکہ the think tank ہے، ہر کہیں دا ہے، تہاݙا ساݙا ہی ہوسی پیا۔ اے 50، 50 سال اڳوں دے منصوبے بݨیندن۔ امریکہ دنیا دا ہک ایسا ملک ہے جینکوں تھاݨے داری دا شوق ہے، ہر جاہ دے اتے سنگ پھساوݨ، ہر کہیں دے اتے اے آہدے میݙا کنٹرول ہووے، جیڑھا میݙے خلاف الیندا پئے، اوندا وجود دنیا تے نہیں ہووݨا چاہیدا، بس میں ہی میں ہوواں۔ ایویں ݙیکھ گھنو عراق، ایویں ݙیکھ گھنو لیبیا، ایویں ݙیکھ گھنو شام، ایویں ݙیکھ گھنو ایران، ایویں افغانستان کوں ݙیکھ گھنو۔ ایں ہر جاہ دے اتے ناساں پھسائن اور قابو کرݨ دی کوشش کیتی اس۔ انہیں ملکیں دا ستیاناس کر کے رکھ ݙتس۔ اچھا، ہݨ تساں ایں آہدے ہوسو کہ صرف اپݨے اثر رسوخ کوں برقرار رکھݨ واسطے ارباں ڈالر دے خرچ کریندے ہوسن، فوجیں کوں بھیجیندن۔ نہیں، اے اصل دے وچ انہیں ملکیں دے موجود جیڑھے وسائل ہوندن، انہیں دے اتے قبضہ کرݨ دی ہک سوچ ہوندی ہے۔ وینزویلا، دا معاملہ اے ہے کہ جتنی ایران مخالفت کریندے کھل کے امریکہ دی، وینزویلا اتنی مخالفت کریندا ہا۔ وینزویلا 80 دی دہائی دے وچ عرب ممالک دے بعد پہلا ملک ہا جیندے کولوں تیل دی دولت ہئی۔ اور اے خوشحال ملک ہا، دنیا دیاں 20 وݙیاں معیشتیں دے وچوں ہک معیشت ہئی وینزویلا۔ وینزویلا دا ہک صدر ہا ہوگو شاویز، او تہاکوں یاد ہوسی، او کھل کے امریکہ کوں جیڑھا کجھ دل اچ آوے ہا او آہدا ہا، جیویں ایران شیطان اعظم آہدا ہے۔ ہݨ انہیں دی سوچ اے ہوندی ہے کہ اتھاں ساݙا اثر رسوخ ہووے، اوندے وسائل جیڑھے ہن او اساں پی سڳوں۔ اگر اتھاں کوئی ایسا حکمران حاکم ہے، اقتدار اچ ہے، جیڑھا ساݙے آکھے اکھوائے دا نہیں، تے اونکوں ہٹاوݨا ہے۔ انہیں دا پہلا ٹول اے ہوندے انگریزیں لوکیں دا، انہیں دا، کہ لڑاؤ تے حکومت کرو۔ اتھاں ایسے ایسے لوکیں دے اتے ہتھ رکھسن جیڑھے اوں ویلے دے حکمران یا اوں ویلے دے سسٹم دے اگینسٹ کم پئے کریندے ہوسن۔ انہیں کوں پیسہ ݙیسن کھل کے، انہیں دی حمایت کریسن، شاباش کیتی ہے او جیڑھا کجھ کرݨے، اساں تہاݙے نال ہوں۔ وینزویلا دے وچ ایویں شورش پیدا کیتی نے۔ وینزویلا دی غلطی اے ہے کہ 1980 دے وچ جیویں خوشحال ترین ملک ہا، ایں اپݨی معیشت دی سب کجھ ہووݨ دی چس چاتی ہے، ایں اپݨے دفاع دے واسطے کجھ نہیں کیتا۔ نہ کوئی مضبوط فوج تیار کیتی ہے، نہ میزائل ٹیکنالوجی، نہ ہوائی جہاز کوئی ٹیکنالوجی اس قسم دی بݨائی ہسی۔ بس نارمل کھاوݨے پیوݨے، ڈھڈ بھر کے سم رہݨے، ݙکار مار تے جیڑھی کجھ شے ہے، ہے پئی۔ ولا ایہی دنیا دا رواج ہے کہ جیلے ہر شے ہووے پئی، سارے سلام کریندے ودے ہوندن۔ انہیں کوں اوں پاسے خیال نہیں ڳیا۔ اوندے بعد اوں گھتے کھڑکار، لوکیں کھڑکار شروع کر ݙتے۔ امریکہ انہیں دے پچھوں کھڑا تھی ڳئے۔ جیڑھے ملک دے وچ رابا پئے ونڄے، اتھاں ترقی جیڑھی ہے، او رک ویندی رہندی ہے۔ وینزویلا ہوں گڑدھال دے وچ جو پئے نا، ولا ساہ نہیں نا سدھا کرݨ ݙتا۔ ہݨ تازہ ترین تسیں خبریں شبریں سݨی ٻیٹھے ہوسو، اے تھئے کہ امریکہ ڳئے انہیں دے ملک دے وچ، اتھاں او صدر کوں، صدر دی ذال کوں ٹنگ ٹوڑ کر کریں، پچھوڑ کیاں ٻدھ کریں، نیویارک ان ٻلائے نے، اتھاں اوندے توں مقدمہ چلدا پئے۔ ہک علیحدہ ملک، خود مختار ملک، جیندا اپݨا ہک وجود ہے، اتھاں ونڄ کریں تھاݨیداری کرݨ، ہیݨا ہلال ہے نا۔ کوئی فوج کائنا ہئی، کوئی اونکوں روک نہیں سڳیا۔ ہک ہیلی کاپٹر تے فوجی چڑھے ڳئن، ونڄ صدارتی محل اچ پیہ ڳئن، اونکوں چا کریں تے گھن آئن اپݨے ملک دے وچ۔ اے ہے مطلب انہاں دا ہک دفاع the system کہ او اپݨے ہیڈ آف the state کوں بچا نہیں سڳیا۔ او اونکوں چا کریں تے ولا ول آئے۔ ہݨ اوندے اتے اتھاں مقدمہ چلدا پئے۔ ایہا بدمعاشی جیڑھی ہے ایران دے وچ شروع ہے۔ ایران دے لوکیں کوں بھئی مظاہرے دا حق ݙیو، انہیں کوں آزادی اظہار دا حق ݙیو۔ جیڑھی ایں ویلے حکومت لوک کریندے پن، اے امریکہ کوں پسند کائنی، کیونکہ امریکہ دے آکھیا نہیں منیندے۔ ہݨ مسئلہ ایران دے اندر ہے، ایران دے لوکیں کوں ہے، تکلیف امریکہ کوں پئی تھیندی ہے۔ انہیں کوں سئیں آزادی ݙیو۔ اے جیڑھا لوڑ رابا مچاوݨ چاہن، انہیں کوں روکو نا۔ اے کھڑکار مچائی ودے رہن۔ لیکن ایران ہک قوم ہے۔ ایران اسرائیل کوں ݙسا چکے کہ میں کیا ہاں۔ اسرائیل جیڑھا اصل لوکیں دے وچ مشہور کیتی کھڑا کہ میں تاں کوئی وݙی بلا واں۔ ایران اوندا ہی بھانڈا پھوڑے۔ اور امریکہ دے صدر آکھے کہ انہیں لوکیں کوں حق ݙے نا تے میں آندا پیا ہی۔ ایران دے صدر آکھے توں آ، بسم اللہ، اساں تیری انتظار ہے ٻیٹھوں تھئے۔ بس دعا اے کرݨی ہے کہ اللہ تبارک و تعالیٰ ایران دی وی خیر کرے۔ اے جیڑھا بدمعاش بݨیا کھڑے خطے دے وچ اپݨے بغل ٻچے اسرائیل دی سربلندی دے واسطے، تے انہیں کوں نیست و نابود کرے، ناکام کرے۔ اللہ مسلمانیں کوں آپسی اتفاق دی توفیق ݙیوے۔ ہݨ اڄ دی ویڈیو دے وچ کیا ہے؟ اے ہے کہ ہک تاں آکڑ نہ ٻدھی کرو، لوکیں کوں تنگ نہ کیتا کرو، اللہ دی مخلوق نال بݨا تے رکھی کرو، کوئی پتہ نہیں کیڑھے ویلے مر پووں۔ ٻی ڳالھ ہے کہ ڈھڈ بھریا ہویا ہووے تے ہوندے باوجود ٻی کجھ شے نہ ہووے گھر دے وچ، او سیاݨے آہدے ہن کہ لوڑ ہی اپݨا قابو رکھو تے گھر دے وچ کوئی بھاڳا کتا ہی ٻدھو۔ او ایہے مثالاں ہن، نہ تے کم وینزویلا والا تھیسی، ٻاہر دے بندے اوسن، تہاݙے بندیاں کوں چائی کریں تے ویسن پئے۔ پوری دنیا ایں ویلے پریشان ہے کہ ایشیا دا ملک پاکستان، جیندے جیڑھے بندے نال ڳالھ چا کریں، رووݨ پئے ویندے، میں تنگ ہاں، میں مشکل اچ ہاں، میں پریشان ہاں۔ او ملک ایٹمی صلاحیت کیویں بݨ ڳئے؟ او ملک نے اتنے اچھے جہاز کتھوں آ ڳئے؟ اتنی میزائل ٹیکنالوجی اوں کیویں حاصل کر گھدی ہے؟ اڄ پاکستان محفوظ ہے تے الحمدللہ انہیں بکھا گزارے، لوکیں دی پریشانی توجہ نہیں ݙتی، تے اپݨے دفاع کوں مضبوط کیتے نے۔ انشاءاللہ پاکستان دا وجود دائم و قائم رہسی، قیامت تک رہسی۔ اللہ پاکستان دی خیر کرے، تساں سارے دی خیر کرے۔ تساں سارے اپݨا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔